يار مان آئي فون ڪيئن وٺان ڪو طريقو اهڙو هجي. ها هن موبائل کي کپائي مان گهٽ ۾ گهٽ 20,000 ڪندي هي موبائل. پوء مان پڙي تان هڪڙي ٻڪري وٺي ايندم جيڪا ائين ڦر ڏيندي ٻچا ڪندي ان کي کپائي پوء مان وري وڇ وٺندم. وڇ وڏي ٿيندي وري مينهن ٿيندي. پوء ان مينهن کي کپائي مان وري آئي فون وٺم. مينهن ته پڪ ۾ 5.5 لک 6 لک پڪا ڪندي. پوء مان هن کي هاڻي کپايان ٿو 20,000. وارو ڪر وڃي موبائل شاپ تي کپايان ٿو. هل اڙي هل. اوئي ديوال پيڙي تي موبائل کپائي آيو آهن خوش تي ٿي آئي فون وٺندم 20 20 ابي کي مان ٻڌايو اٿائين ابي چيو آهي اهي پئسا ڦريس اگر جي توکي نه ڏي نه پوء گهر ۾ ئي نه ڇڏيس. پيڙي ڪٽ.